غدوة إن شاء الله دخول مدرسي. أنا خايف أنا خايف أنا خايف كيفاش ندير؟ أنا غير نخمم أنا غير نخمم أنا غير نخمم يا يما. أنا وجدت لبابا تاعي كيفاش راح ندير أستاذة؟ كيفاش ندير غدوة إن شاء الله نتلاقى مع صحابي كيفاش ندير؟ Alors Simou, salam alaikum les enfants. Les apprenants de la langue française. Les enfants qui vont se rendre demain à l'école. Demain, c'est la rentrée scolaire. On نقول لهم غدوة إن شاء الله دخول مدرسي موفق. D'accord? Alors pour une rentrée scolaire exceptionnelle, alors il nous faut des conseils exceptionnels. Alors si mon maîtresse Mawalo, alors je vais vous donner des conseils magnifiques pour toi et pour tous les enfants et pour Sima aussi. Alors, très bien. Le premier conseil que je vais vous donner, c'est que la bavette n'est pas recommandée. Tu peux l'enlever. Hey, Yima, allez, arrête de تنفس. Hey, Yima, ما نقدرش نتنفس. Elle n'est pas recommandée. Ça veut dire qu'elle n'est pas conseillée pour les petits-enfants comme vous. Maintenant, elle est recommandée pour les enfants qui ont plus de 11 ans. D'accord, qui dépassent les 11 ans. C'est-à-dire, انتوما اللي أقل من 11 سنة تقدروا ما ديروش la bavette لأنها مضرة للصحة. لكن moi j'ai conseillé à Sima et à Simo de la porter. Je préfère que ça soit préférable une bavette en tissu. كان تكون une bavette تاع القماش يعني تكون مليحة هكذا تغسلوها ولا تعقموها تغلوها وتنشروها للشمس. Ça serait magnifique. Très bien. Anna, j'ai conseillé à Sima de la porter à l'entrée et à la sortie de l'école. Pardon. Pourquoi? Parce que كي يدخلوا الدراري شتوهم يدخلوا متطابعين ويكون بالك الغاشي ما على بالناش كيفاش راح يكون هذا الدخول يعني nous sommes informés de rien du tout. Alors في الدخول ماذا بكم يقدر التلميذ il peut la porter pour 5 minutes ou 10 minutes, ça fait rien du tout. Tu peux la porter Simo. يما نقدر بصح ما ندخلش نيفي غير فمي برك خرج نيفي باش ما نتنفس. Oui, sauf la bouche comme ça et tu peux respirer par le nez, d'accord? Et quand les enfants arriveront en classe, qui يوصلوا للقسم هكذاك يقدروا ينحوا la bavette. Pourquoi? Parce que chacun va s'asseoir tout seul, d'accord? كل واحد راح يقعد وحده في بلاصه في المكان ديالو وما يكونش هناك احتكاك. يعني غير يوصل القسم ينحي لابافيت في الدروج وين يكون تطباع في الساحه يعني يعاود يديرها ابان هكذا. il peut respirer à travers le nez, d'accord? Très bien. Alors le deuxième conseil que je vais vous donner c'est la distanciation sociale. C'est quoi? التباعد الاجتماعي. يعني c'est pas la bavette qui va vous protéger du Covid, c'est pas la bavette. ماشي la bavette هذه اللي راح تحمي ولادكم. au contraire الشرط الأول والأكيد والضروري يعني la condition sine qua non c'est la distanciation sociale, c'est التباعد الاجتماعي. يعني واش معناتها التباعد الاجتماعي؟ معناتها سيمو كي تتلاقى وسيما تتلاقاي مع صحابك غدوة إن شاء الله. صحابي. Oui, كي تلاقاي معاهم غدوة إن شاء الله tu vas pas leur faire la bise. تسلمي عليهم. تخمسي معاهم. Non, bonjour, bonsoir. Très bien. Alors, tu vas pas leur faire la bise, ما تسلميش عليهم. Alors surtout, tu vas pas leur serrer la main. تخمس معاهم. خالي كيفاش نخمس معاهم؟ يلصق فيا كورونا. يا يما الحبيبة. يخا. Très bien. Surtout. Alors, aussi, ou la distanciation, s'il vous plaît, les mamans, je parle beaucoup plus, je précise les mamans, parce que les papas, souvent, on n'a pas de problème avec les papas. Les papas, ils sont devant le portail, ما عندناش مشاكل مع الآباء يوقفوا سلام عليكم يدخل وليده ويروح يعني vite fait. Mais les femmes, généralement, يا سيدتي الكريمة الفاضلة من فضلك تلاقي مع جارتك عندك مازال ما شفتيهاش ولا تلاقي مع حبيبتك. Donnez l'exemple à vos enfants. تلاقي مع حبيبتك ولا مع جارتك ما تسلموا ما تخمسوا. Vous portez vos bavettes. هكذا vous allez vous protéger et protéger vos enfants. Très bien. Aussi, votre enfant est en classe. allez راك في القسم سيمو وشنو واش راك تعمل؟ أنا في القسم نقعد في مكاني وبعد غدوة نبدل أنا وصاحبي.
Non, non. Alors, il est interdit de changer de place. معناتها الأستاذة كيما تحطكم كيما تخرجوا كيما تعودوا تولوا العشية. Il faut être appliqué et discipliné. Ça veut dire qu'il ne faut pas changer de place. D'accord? Il faut aussi écouter les conseils de votre maîtresse. معناتها سيما وين تحطك الأستاذة وين حدك هو المكان ديالك. ما تبدليش باش الميكروبات ما ينتقلوش. D'accord? Très bien. Aussi. صح مدام معليش نقول لك حاجة. Oui. احنا كي نروحو باغ اكزومبل على 12 كي نروحو لي زونفون تاع الميتريس يقعدوا في بلاصتنا يلعبوا بدوزنا. Ah non, non, il faut signaler ça à votre professeur. معناتها تلاميذ يا صغار اسمعوا مليح ما تقعدوش في مكان زميلكم وما تمسوش سورتو الادوات تاع زميلكم. داكور انتردي. اوسي سيمو وكان زميلك يسحق باغ اكزومبل سياله ولا مدور ولا ميبره تسلف له انا نحب نسلف انا ادواتي نحب نسلف. Non, faut pas prêter vos affaires. داكور معليش كي يروح الكوفيد ان شاء الله ويروح علينا هذا المرض سلفوا الادوات. يعني كل واحد من فضلكم كل واحد يستعمل لي مويان دو بور. عندك نسيت المقلمه تاعك اكتب افيك ان كريون. غير الاستاذه مدت لك غير الاستاذه. يعني كل واحد يستعمل الادوات تاعو وما يسلفش. فو با بريتي فوز افير سكولير اوسي. Très bien. Alors, un autre point, il ne faut pas aussi partager le goûter. D'habitude, vous partagez le goûter, Sima. Oui. دائما نصحوا اولادنا نقول لهم يفو يعني نعلموا لهم لو بارطاج نعلموا لهم يتقسموا توجور لو غوتي تاعهم بصح سيل فو بلي ميم اللي عنده 3 4 ما عندوش ظروف يا ناس الشويه وطرف خبز شويوه طرف خبز مع شويه زبده ومدوا لوليدك غلفوا ما على باليش بابي الومنيوم ولا بابي موشوار وغلفوا مدلوا قرعه تاع بلاستيك عمرها في الدار ومدها لوليدك يديها صباح هكذا ما تضيع وقت ما ديروا الزحام لا كو شي لو ماغازان داليمونطاسيون ما تدخل انت وليدك الحانوت باش تشري الماء ما تدخل تشري الكوتي ما والو. ديروا خبز وزبده ديروا انا دي فوا ندير التسليم نديرها دي كوتي بيو باش نهار نديروا حصه على الكوتي بيو جزره بسباس حبه بطاطا مغليه زوج حبات بيض مغليين شويه زيت زيتون في الخبز شويه فرمات ايتترا وانتم نقصتوا على روحكم المصاريف والمرض. هذه هي حاجة مهمة. un autre conseil qui est vraiment هذا le conseil il est exceptionnel. On parle des sanitaires, يعني des toilettes. سنيم je te parle d'accord c'est sérieux pour les toilettes. Pour les toilettes il faut faire vos besoins le matin. معناتها لازم تدخلي الصباح les toilettes قبل ما تخرجي من الدار. d'accord. Pour les enfants qui peuvent se retenir jusqu'à 11h اللي يقدروا يشدوا روحهم حتى ل 11 زينيا مليح حتى يوصلوا شي لا نونو ولا يوصلوا لدارهم يديروا لي بوزوان تاعهم تدخلي التواليت في الدار. داكور ولا شي لا نونو. Pour les élèves qui ne peuvent pas se retenir يعني الاطفال ما تقدروش تشدوا روحكم انا ما نقدرش نشدوا روحي خاطر نشرب بزاف الماء وندخل بزاف لي تواليت يا كيفاش راح ندير انا مادام ما نقدرش نشد روحي قاليا نحكم كورونا في لي تواليت. Non Simou, تحبطوا معاك. ماما انا ما نقدرش نشدها. Ça fait rien. تحبطوا les toilettes avec votre gel et vous prenez des mouchoirs, des petits mouchoirs comme ça mouillés, d'accord? Des lingettes mouillées pour ne pas montrer la marque, d'accord? وتحبطوها معاكم حاشاكم لهذيك الجهه les toilettes. On balatique dès que vous faites vos besoins, il faut fermer la porte bien sûr. Il faut pas éviter de toucher le poignet. ما توشيش بزاف الباس تاع الباب، ما توشيش بزاف هذيك الحيط، سيو تمسوا غير حاجه نيسيسير العين ولا داكور. كي تخرجوا من التواليت واش تعملوا كي تخرجوا من التواليت؟ لازم تعاودوا تغسلوا يديكم بلو جل وتمسحوا يديكم بلي لانجات. داكور. هذه هي حتى تخرجوا العشيه في امان. وان شاء الله وليداتي الحباب نحبكم ونموت عليكم ان شاء الله ربي يحفظكم ان شاء الله ما تمرضوش وان شاء الله تقعدوا بصحه جيده وتقراو وتنجحوا لنا ونفرحوا بكم. هيا او ريفوار يا حبيبتي باي باي. وانا كي ندخل المدرسه ندير غير في الدخله هذا مكان باش صحابي ما يسلموش عليا كي نوصل القسم نحيها ويلي فهمت. مادام لي حبسي مسيبه ديجا ما بوني بارطاجي تحبوا باي باي. au revoir.